ڇا ٿيس؟ الائي ڇا ٿيس ڀاء. هاڻي ويٺا هئاسين ريسلنگ پيا ڏسون، چي رومن رينجرز کٽيندو. مون چيو نه کٽيندو، هي نٿو ڳالهائي هاڻي. نه هن کي ڇا ٿيو ٿو چريو. ويو دا. فيسون ئي اسان جون نه وٺن. ويو ڀاء ويو حيدر. دل هليس ٿي. نٿي هليس. پوء پيٽ ۾ گڙ گڙ ٿا ٿي اٿس. ها. ها هي هتي آ، مان سمجهي ويس. ها. هي هتي آ، هي هن ٻه ٽي دفعا ڳوٺ ڏي به ائين ڪيو آ. تون وڃي هڪڙو ڪم ڪر، مهمانن کي ماني پوتا کارائي، تون ماني هيڏي کڻي آ سڄي. مرغي کڻي آئي آ هيڏي. ها مان هن کي سڃاڻان. هي مرغي آ دا. وڃ ڪوفتا به کڻي آ، وڃ ڪوفتا کڻي آ. وڃ. هي منهنجا ڀاء ڪوفتا آيا تي. تون مٽن کڻي آ. هيئن ويندو. ها. هي منهنجا ڀاء مٽن کڻي آ. رائتا، ليما سڀ کڻي آ. هي ليمن کان بغير هن جي زندگي بيڪار آ. تون کڻي آ وڃ. هي ادا رائتا. باربيڪيو آندو آ، اهو به کڻي اچان. اهو به کڻي آ. فون ڪئي اٿو خامخا ڏڪائي ڇڏيو. مان چيو ته الائي ڇا ٿي ويو آ. هي ڀاء باربيڪيو ها هاڻي ڏسجانء تون، ڪو مسئلو ئي ڪونهي. هي مرغي. نه ڀاء حيدر. جهٽڪا ته لڳنس ٿا نه. هي ڪوفتا. وڏو وس ڪيو آ دا. هي مٽن ٿي. اٿس. نه ادا. هڪڙو منٽ بيهه. هي ڏسجانء. نه ادا نه، ڇا نا اميدي رڳو آ. هي ته رائتو آ. ڏٺئي؟ ايندو ايندو لائين تي. هي ڏسجانء تون آ. او اهو جيڪو سنگت ۾ مرڻ به نه ڏيندا هو ني.